اؤزوم گؤردوم، قاپیم یاندی، تماشایا گلن دوردو. اؤزوم گؤردوم، قاپیم یاندی، تماشایا گلن دوردو. زبان حال علی‌دیر ها. اؤزوم گؤردوم، قاپیم یاندی، تماشایا گلن دوردو. اؤزوم گؤردوم کی، زهرانی او نامرد زمن ووردو. اؤزوم گؤردوم، اؤزوم گؤردوم، اؤزوم گؤردوم، اؤزوم گؤردوم، اؤزوم گؤردوم، ننه ایله یئره زهرا ییخیلمیشدی. الله اکبر. اؤزوم گؤردوم، ننه ایله یئره زهرا ییخیلمیشدی. اؤزوم گؤردوم کی، دیواره نه قدری قان یاخیلمیشدی. آی زهرا. آی دادا. قوربان اولوم زمزمه‌لروزه. قوربان اولوم الیوه، اللریوی ساخلا. به یاد مدینه، به یاد خانیم زهرانین قاپیسی کی، الان دا قویمایلار بیری یاخیندان عرض ادب ائله‌یه. علی گؤر نه بویورور. اؤزوم گؤردوم، ننه ایله یئره زهرا ییخیلمیشدی. اؤزوم گؤردوم کی، دیواره نه قدری قان یاخیلمیشدی. اؤزوم گؤردوم، مظلوم علی، مظلوم علی. ای مظلوم علی، ای مظلوم علی. علامه امینی تقریباً سیزینله هم‌محال ایدی. او بزرگوار بویورور، دئییر، اگر الله منه آرتیق عؤمرو وئرسه‌یدی، گئدردیم چؤللرده چادیر قوراردیم. اؤلنه کیمین دئیردیم: «آی مظلوم علی، آی دردی بیلینمه‌ین.»